السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک؟ بالکل فٹ ہو؟ اساں ٹھیک ہوں، الحمدللہ، سردی سخت پوندی پئی۔ اچھا، اچھا، ساݙے پیارے بزرگ غلام رسول خان چانڈیا ساݙے کولوں تشریف گھن آئن اور اسماعیل خان وی ساݙے کولوں تشریف گھن آئن، کوٹ چھٹہ شریف خان۔ شریف خان چانڈیا وی ساݙے کولوں تشریف گھن آئن۔ کوٹ چھٹہ تیتری موڑ دے اتے اساں ایں وقت ٻیٹھے ہیں، غلام رسول خان کٹھے ٻیٹھے۔ اڄ ایکوں سردی لڳی ٻیٹھی ہے، اپݨا سویٹر پاتی ٻیٹھے۔ غلام رسول خان، سردی دا حوالہ نال ݙسیسو۔ سردی بھرا اتنا ہے جیندی حد نہیں ہے۔ آپ کو بچاؤ، اپݨے ٻچیں کوں بچاؤ۔ بالکل بچاؤ، اپݨا ماحول مطلب ݙیکھو جو اتنا سردی پئے ڳئی ہے، دھند وی نال ہے، مطلب ہوا ہی بڑی ٹھڈی چلدی پئی ہے۔ ٹھڈی ٹھڈی ہوا چلدی پئی ہے۔ اے ݙیکھو غلام رسول خان اپݨا سویٹر ہی پاتی ودے، نال اے اپݨا شریف خان، شریف خان اپݨا لکار پاتی ٻیٹھے، بلال خان اپݨا رومال پاتی ٻیٹھے، شدید سردی کنے بچے ٻیٹھن۔ ایں ٹائم کتھاں ٻیٹھے وے؟ تیتری موڑ تے ٻیٹھوں تاں ایں ٹائم دے اتے۔ کوٹ چھٹہ تیتری موڑ دے اتے العزیز مستوئی ہوٹل تے۔ بے حد شکریہ غلام رسول خان، تساں تشریف گھن آئے وے، مہربانی، شکریہ، thank you. اے ہوٹل ہے، اے سارے دوست ٻیٹھے نال۔ بے حد شکریہ۔